دو، بلوچستان کو حق دو گوادر کے عنوان سے جماعت اسلامی کی مرکزی کال پر آج یہاں جعفر آباد میں بلوچستان کے صوبائی ڈپٹی جنرل سیکرٹری عبدالمجید بادینی کی قیادت میں احتجاجی مظاہرہ کیا جا رہا ہے۔ آئیے، ہماری کوشش ہے کہ عبدالمجید بادینی سے اس حوالے سے مزید بات چیت کریں کہ وہ آج کے احتجاج کے حوالے سے کیا کہہ رہے ہیں۔ مرشی احتجاج کہ استے بلوچستان ءِ عوام ءِ حقوقانی واسطے ایں۔ مئے گوادر ءِ مات، مئے گوار، مئے برات ہماندا جدوجہد کنغاں، دھرنا چک نشتیاں اور آن واسطے آ بلوچستان ءِ حکومت پولیس دیم داتا، ما ہمائی بھرپور مذمت کنوں کہ پرامن ریلی دھرنا دیا مئے قانونی آئینی حق ایں، اشی اش کس مارا دور نہ کت سگی۔ ہمیں ما وتی بلوچستان ءِ عوام واسطے آ، بلوچستان ءِ حقوقانی واسطے آ، سجائے بلوچستان بلکہ پورے پاکستان آ جماعت اسلامی ءِ طرفا اش مرشی انشاءاللہ العظیم حق دو بلوچستان اور بلوچستان یکجہتی انشاءاللہ العظیم ہم ریلی ہر ہندا دراغاں ما دے ہمیں حساب ہم انشاءاللہ العظیم مئے مرشی جعفر آباد ڈیرہ اللہ یار عوام انشاءاللہ العظیم ثابت کدا کہ ما وتی بلوچ قوم آگو اور بلوچستان عوام آگو انشاءاللہ العظیم ما ثابت قدم رہوں۔ کیمرہ ٹیم کے ساتھ مصری بگٹی، وش نیوز، جعفر آباد۔